ہی معاف تھی ویندن، مٹ ویندن گناہ، چھوٹے معاف تھی ویندن۔ اللہ وضو دی برکت نال، نماز دی برکت نال اللہ معاف کر چھوڑیندے۔ لیکن جیڑھا وݙا گناہ ہے، کبیرہ، ایکوں، غیبت کوں وݙا گناہ آکھیا ڳئے۔ ایندی خاص توبہ تائب کرݨی پوندی ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے کیا فرمایا؟ اللہ آہدے، ولا یغتب بعضکم بعضا۔ اگر تساں اپݨے رب کوں اپݨا مشکل کشا منیندے ہو، منیندے ہو نا سارے، حاجت روا منیندے ہو، ساری کائنات دا رب ہے، نبیاں دا وی رب ہے، ولیاں دا وی رب ہے، نیک لوگیں دا وی رب ہے، گناہگاریں دا وی رب ہے۔ اللہ مشکل کشا منیندے ہو، ول اللہ دا اے حکم من ونڄو۔ اللہ منع کریندا پئے۔ ہک پیو اگر دھی کوں کم منع کرے، اگر دھی رک ونڄے تاں پیو خوش تھی ویندے۔ اگر دھی پیو دی ڳالھ کوں نہ منے تاں او آہدے، اڄ توں بعد توں میری نالائق اولاد ہیں۔ اللہ فرمیندے، اگر میرا بندہ بݨنا چاہندیں تاں ول غیبت نہ کیتی کر، ول گلے نہ کیتے کر، شکوہ نہ کیتا کر۔ غیبت، غیبت، ولا یغتب بعضکم بعضا، جیڑھے ویلے بندہ غائب ہووے، اوں سامݨے تاں کوئی کہیں دی غیبت نہیں کر سڳدا، کوئی کہیں دی جرات نہیں ہوندی، سامݨے تاں مٹھے ٻول ٻولوݨے، مٹھے کھنڈ کھیر بݨ ٻاہندے، بعد وچ کنڈوں پچھوں چھریاں چلاؤ، کنڈوں پچھوں مندے کڈھو، برا بھلا آکھو، غیبت کرو۔ اللہ فرمیندے، ولا یغتب بعضکم بعضا، ولا یغتب بعضکم بعضا۔ لا نافی جنس ہے۔ اللہ فرمیندے، کوئی کہیں دی غیبت نہ کرے، کوئی قوم کہیں قوم دی غیبت نہ کرے، کوئی، اللہ اکبر، چھوٹا کہیں وݙے دی غیبت نہ کرے، کوئی وݙا چھوٹے دی غیبت نہ کرے، والد اپݨی اولاد دی غیبت نہ کرے، بھیݨیں اپݨے بھیݨیں دی غیبت نہ کرن، بھرا اپݨے بھراویں دی غیبت نہ کرن، استاد اپݨے شاگردیں دی غیبت نہ کرے، شاگرد اپݨے استادیں دا گلہ شکوہ نہ کرن۔ اے ہے تعلیم اللہ دی، اے ہے تعلیم قرآن دی۔ اگر ایہا تعلیم اساں من ونڄوں تاں ساݙے معاشرے ڈھیر ساریاں خوشیاں آ ویسن، ڈھیر ساریاں خوشیاں آ ویسن۔ کنڈوں پچھوں تاں اساں اونویں غیبتاں کریندے ہیں، سامݨے ٻہہ تے ول کھنڈ کھیر بݨ ٻاہندے ہیں، ایکوں منافقت آہدن۔ اللہ فرمیندے، ولا یغتب بعضکم بعضا۔ اے سب توں پہلی ڳالھ تاں سمجھ آ ڳئی ہے نا کہ اللہ فرمیندے کوئی کہیں دی غیبت نہیں کرݨی، اللہ نے اجازت نہیں ݙتی، اسلام نے اجازت نہیں ݙتی۔ ول اساں نمازاں ہی پڑھی رکھوں، ول غیبتاں کیتی رکھوں، انہاں نمازاں کوں کیا کریسوں اساں؟ نمازاں ہی پڑھی رکھوں، والدین دی غیبت کروں، یاریں نال ٻہہ تے، دوستیں نال ٻہہ تے، اڄ اساݙا ابا ایں کیتے، اڄ اساݙا ابا ایں کیتے، دھیریں اپݨیاں، اللہ اکبر، پیو ماء دیاں دھیریں اپݨے سہیلیاں نال ٻہہ تے ماء دی غیبت کرن، اے ایکوں مسلمان نہیں آہدے، ایکوں اسلام نہیں آہدے۔ اللہ نے منع کیتے، ولا یغتب بعضکم بعضا، کوئی قوم کہیں قوم دا گلہ شکوہ نہ کرے۔ کوئی کالا ہووے، کوئی رنگ دا چھوٹا ہووے، رنگ دا، ہاں، کالا ہووے، چٹا ہووے، قد دا چھوٹا ہووے، کوئی کہیں دی غیبت نہ کرے۔ میرے تہاݙے پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم دے سینے اطہر تے نازل تھیوݨ والا قرآن، اللہ فرمیندے، ولا یغتب بعضکم بعضا۔ اللہ فرمیندے، خیر چاہندے وے، برکت چاہندے وے، تاں غیبت نہ کیتی کرو اڄ توں بعد۔ پیغام گھن ونڄو، اڄ توں بعد غیبت کہیں دی نہیں کرݨی۔ جیڑھی ڳالھ منہ تے کرو، ہیکوں آہدن مسلمان، ہیکوں آہدن ایماندار۔ کنڈوں پچھوں تاں ہر کوئی ول غیبتاں کرے ودا، اپݨے آپ کوں مسلمان سݙویندے ہو۔ اللہ فرمیندے، پہلی ڳالھ ہے، پہلی تعلیم ہے، غیبت نہ کیتی کرو۔ اڳوں اللہ نے ول غیبت دا ݙسیا، اساں جیکوں آہدے نا معمولی گناہ ہے۔ اللہ فرمیندے، أیحب أحدکم أن یأکل لحم أخیہ میتا فکرہتموہ۔ اللہ فرمیندے، تہاݙے ہاں غیبت شاید چھوٹا گناہ ہووے، معمولی ڳالھ ہووے، لیکن اللہ فرمیندے، میرے ہاں، أیحب أحدکم، ہݨ غیبت دا، ہاں، غیبت دی سزا اور غیبت کتنا وݙا گناہ ہے۔ اللہ فرمیندے، آؤ میں تہاکوں ݙسݨا چاہنا، أیحب أحدکم أن یأکل لحم أخیہ میتا فکرہتموہ۔ اللہ فرمیندے، تہاݙے چوں غیبت اتنا وݙا گناہ ہے، اللہ فرمیندے، تہاݙے چوں کوئی بندہ اے پسند کریسی، کہیں دا بھرا مر ونڄے، کہیں بھیݨ دی بھیݨ مر ونڄے تے اوندا گوشت کھاوے، مردہ، مردہ میت دا کوئی گوشت کھاݨا گوارا کریندے؟ نہیں کریندا نا۔ اللہ فرمیندے، جیویں تہاݙے ہاں کہیں مرے ہوئے دا گوشت کھاوݨ پسند نہیں کریندے، ایویں میݙے ہاں غیبت وی پسند، میکوں وی غیبت پسند کائنی۔ یعنی جیڑھا بندہ غیبت کریندے، او اپݨے مرے ہوئے بھرا دا گوشت کھاندے۔ اتنا وݙا گناہ ہے۔ ہݨ تہاݙی مرضی ہے، غیبت کرو یا تساں، اللہ اکبر، کہیں دا گلہ شکوہ نہ کرو۔ غیبت کرنا اتنا وݙا گناہ ہے۔ اساں تاں سمجھیا ہی کائنی۔ ساݙی مارکیٹ اچ، ساݙے معاشرے اچ، ساݙے گھریں اچ، ساݙے رہن سہن اچ غیبت عام تھی ڳئی ہے، غیبت عام تھی ڳئی ہے۔ چاہ دیاں پیالیاں پیویندیاں پن، ہک ݙوجھے دی غیبت تھیندی پئی، او فلاݨا ایویں، فلاݨے دی دھی ایویں، فلاݨا ایویں۔ اللہ فرمیندے، نہ، نہ، تہاکوں اسلام نے اجازت نہیں ݙتی، ولا یغتب بعضکم بعضا، کوئی کہیں دی غیبت نہ کرے۔ ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا، کوئی بندہ اے پسند کریسی، کوئی تہاݙے چوں ہے جیڑھا پسند کرے ایں چیز کوں، کہیں دا بھرا فوت تھی ونڄے، کہیں دی بھیݨ فوت تھی ونڄے، تے اوندا گوشت پکا تے کھاوݨ کوئی گوارا کریسی؟ نہیں کریندا۔ اللہ فرمیندے، جیویں تہاݙے ہاں کہیں مرے ہوئے دا گوشت کھاوݨ ناپسند ہے تہاکوں، تہاکوں اے چیز بری لڳدی ہے، میں رب دے ہاں وی غیبت ٻہوں وݙی بری چیز ہے۔ ہݨ تہاݙی مرضی، غیبت کرو یا نہ کرو۔ اڳوں اللہ نے فرمایا، اللہ ساکوں غیبت توں بچاوے۔ اڳوں اللہ فرمیندے، واتقوا اللہ فکرہتموہ، نال اللہ نے اے وی فرما ݙتے، تساں ایں چیز کوں ناپسند سمجھدے ہو۔ جیویں تساں اے ناپسند سمجھدے ہو، اپݨے وݙے بھرا دا مرے ہوئے دا گوشت کھاوݨ ناپسند سمجھدے ہو، میں رب دے ہاں غیبت وی ناپسندیدہ چیز ہے، ٻہوں وݙا گناہ ہے۔ اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمیندن، کل قیامت دا ݙینہہ ہوسی، جیڑھا بندہ غیبت کہیں بھرا دی کریندے نا، تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمیندن، کل قیامت دا ݙینہہ ہوسی، قرب لہ یوم القیامۃ، قیامت دے ݙینہہ اوں بھرا دی جیندا بندہ گلہ کریندے، جیندی غیبت کریندے، کل قیامت